بسم الله الرحمن الرحیم. آموزش تلفظ درست قرآن کریم برای کسایی که در این رابطه مشکل دارند. در درس چهارم ما و شما تا آیت 23 سوره مبارکه بقره را خواندیم. حالا از آیه 23 شروع میکنیم و در ضمن بعضی از احکام تجوید در جایی که بسیار ضرور باشه براتون میگیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال
إني أعلم ما لا تعلمون قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحیم. در اینجا از جمله احکام تجوید چیزی که ضرور است برتان دمی آیه 23 ای سوره مبارکه در امو قسمتی که میخوانیم كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة. این میگه ازواج مطهرة و اینجا یکی همی تنوینی که سر جیم است ازواجون امی دو پیش و دو زیر و دو زبر هم و شما تنوین میگیم که همون صدای نون داره. اگر امی میم او طرفش نمی بود مطهرتون او را ازواجون میخواندیم یعنی صدای نون میتا. اما وقتی که امرای میم ادغام میشه ادغام همون یک چیزی سی دندانه که هست همون شد اونمو او را ادغام علامه ادغام است. ازواج مطهرتون در اینجا هم ادغام میشه. تیم مطهرتون سرش دوتا پیش است که او هم تنوین است صدای نون میته اما وقتی که امرای واو ادغام میشه باز هم صدای نون از بین میره. ازواجم میبینین که بخی نون صدای نون از بین رفته و جیم و میم میایه و ازواج مطهرتون در اینجا اگر همی واو نمی بود مطهرتون خوانده میشد اما چون واو است ما مطهرتون و هم فیها خالدون میخوانیم. بعضی احکام دیگه هست احکام اخفا که زیادتر در اینجا تکرار شد او را باز براتون میگیم که اخفا چیست و چه قسم خوانده میشه. فعلا به می اندازه اکتفا میکنیم و از دعایتان فراموش نکنین. شما را به خداوند کریم رحیم میسپاریم.